السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مبارکیں ماہ مرچی 27می روچے۔ مئے مجلس ایں، 27می مجلس ایں۔ اے مبارکیں ماہ، ماہ رمضان ءَ۔ و مرچیگیں منی دوستاں سرحال ما یک لوٹاں پیش کناں، یک وصیتے، پت وصیتے، وتی چکا وصیت کنگا ایں۔ اے وصیت اللہ قرآن توکا ہست کتا۔ قرآن آیت ہستاں۔ اے وصیت منی دوستاں یک مزنیں حکیمی وصیتے۔ آ قرآن ہستیں، موت نمازاں واننے، اللہ ہست کتا داکہ قیامت روچا۔ مزنیں حکیمے وتی چکا وصیت کنگا ایں، وتی فرزندا، وتی جگر ٹکرا۔ شما زانے گڑا ہما کہ شتریں وصیت آئی واسطہ اختیار کنا، ہمے واسطہ اللہ سبحانہ و تعالی اے وصیت قرآن ہست کتا۔ منی مقصد ہمشی منی دوستاں بایدیں ما شما بھی وتی چکاں اے وصیتاں بکنیں۔ ما شما بھی وتی چکاں اے تربیت بدییں۔ منی دوستاں، اے مزنیں وصیتے، من کوشش کناں مختصر ڈولا طورا ذکر بکناں شمے دیما۔ اے وصیت منی دوستاں لقمان الحکیم ئیگیں۔ اللہ ذکر کتا سورت لقمان ءَ کہ لقمان الحکیم وتی چکا چی وصیت کو۔ اولی چیز اللہ سبحانہ و تعالی فرمائنی، وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ۔ اولی چیز ہمشی لقمان الحکیم وتی چک وصیت کو، گوشتے منی چک اللہ گوں شرک مکن۔ ایشی معنی زانے چیے؟ بزاں ما وتی چک پکائیں عقیدہ بسکارینیں۔ دین اسلام عقیدہ ما باید مئے چک بزاننت مئے عقیدہ چیے، دین اسلام چیے۔ اے چیزاں باید ما بزانیں۔ و ہنی مئے لوگان توکا بازیں مردمان چک رداں و مزن بئیں، آ نزاناں وتی دینا۔ نام مسلمان انت، مسلمانی نام لوگ توکا پیداک بیگیں، مسلمان بلے وتی دینا نزاناں، سرپد نہ۔ نبی صلی اللہ علیہ وسلم بیتا ہمے ڈولا کسانی چکی وصیت کتگاں و سکارینتگنتے عقیدہ پکائیں۔ انچو کہ حدیث ابن عباس اتکا، نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، یا غلام انی معلمک کلمات، احفظ اللہ يحفظك، احفظ اللہ تجاهك۔ مزنیں حدیث معروفیں کہ نبی صلی اللہ علیہ وسلم عبداللہ ابن عباس گونڈا سکارینتے پکائیں عقیدہ۔ گوشتے، اگاں ترا لوٹگی اللہ کرا بلوٹ، اللہ حفاظت بکن، بزاں اللہ دین، اللہ تئی حفاظت کن۔ و تو بزان اگاں سجیں مخلوقات جمع ببن لوٹاں ترا نقصانی دیاں دات نہ کناں، مگر ہما چیزا کہ اللہ لکھتا۔ اگاں درو جمع ببنتے سجیں امت لوٹاں ترا نپئی دینتے دات نہ کناں، مگر ہما چیزا کہ اللہ لکھتا۔ بزاں تقدیر و چیز درو اللہ دستے ہیں۔ مقصد منی دوستاں ہمشی ما وتی چوکاں پکائیں عقیدہ بگشیں گوں، تاکہ آئین عقیدہ پکا بہ بیتیں دین اسلام ء۔ پدا ادا فرمائنیتے، پدا وصیت کنگے لقمان، یا بنی انها ان تک مثقال حبة من خردل فتکن فی صخرة او فی السماوات او فی الارض یأت بها الله ان الله لطیف خبیر۔ وتی چکا گوشگیں، گوشتے، اے منی چک، گوشتے، ہر چیزے بہ بی، ہمینچو تری کسان بہ بی، تری کنچت ء دانگ ء قد ء کسان بہ بیتیں۔ آ سنگی توکا بہ بی شر، زمینا بہ بی یا کہ آسمانا بہ بی، قیامت ء روچا اللہ سبحانہ و تعالی یہ کاریتیں۔ بزاں اللہ چی ہچ چیر نہیں منی چک۔ اللہ ای چیزانی زانوک و خبرداریں۔ ایشی معنی ہمیشی، اگاں تو وتی چکا سکارینے، بزاں اگاں چک منی ترا غلطی کنگے تو منا چی مترس، تو بزاں یک ربی ہستے تئی سرا۔ ہمے ڈول ء منی دوستاں ما چکاں وتی تربیہ بدییں۔ آئینی تعلق گوں اللہ گوں سبحانہ و تعالی بہ بی۔ آ اگاں لوٹاں بدپیلی کنتے، بدکاری کن، گناہی کنتے، آئی تئی ترس آئی دل توکا مہ بی، آ انہ زانتے کہ منا یک ربے ہستے۔ صحابیانی تربیہ ہمے ڈول ء بیتا۔ عبداللہ ابن عمر یک جاگہے یا روتیں چو جنگل ء گندے یا چکے ہمدا شپانکے پساں چارینگئیں۔ کہتے ہمے گونڈو چکے کرا، گوشتے منا یک پسے بہا بدے۔ تو پدا روئے وتی واجہ ء کرا، واجہ ء بگو پس گرکا وارتا۔ گڑا ہمے گونڈوی چک گوشی، گوشتے من وتی واجہ ء اے چیزا گوشاں، بلے اللہ ء من چے بگوشاں؟ اللہ مارا گندگا ایں۔ گڑا عبداللہ ابن عمر دگرے۔ ہمے ڈول ء من دوستاں صحابہ اوں چک تربیت داتگاں۔ ما اے چیزا مختصر ذکرایاں۔ و پدا وصیت کنتے لقمان الحکیم وتی چکاں، گوشتے، یا بنی اقم الصلاة وامر بالمعروف وانه عن المنکر واصبر على ما اصابك ان ذلك من عزم الامور۔ پرمانی گوشتے منی چک نماز قائم بدار۔ منی دوستاں، ما بسکارینیں وتی چکا نماز کہ نماز شمئے سر فرض، 7 سال آئی بسکارین و 10 سال نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا کہ بجنی آئی نماز فرما۔ جنگ معنی چی ہے؟ چو پہ ادب بزاں، ادب جنگ گوشنتے۔ اے ڈولا۔ تو نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا، گوشتا ہمیں مسواک، ہمیں مسواک نہیں کہ مردم، گوشتا ہمیں دارکا گوں چو بزاں بجنی۔ تاکہ بزاں اے کہ ضروری چیزے۔ ادا لقمان وصیت کنگے وتی چوکا کہ نماز قائم بدار منی چوک۔ گوشتے شری نیمگا دعوت بدے، بدیاں چی منع بکن۔ اگہ تو غلطیں کار گندے، بگو اے غلطیں۔ شریں کار گندے، بگو اے شریں۔ واصبر علی ما اصابک۔ ہرچی کہ تئی سرا کپیتیں چیزے صبر بکن، ہرچی کہ ترا بی صبر بکن۔ گوشتے بے شک ہمیش انت بزاں صبر اے شریں چیزے۔ اے چیز سرا بایدیں ہمت کاریں چیز ہمیش انت کہ مردم صبر بکنتیں۔ ہرچ ڈولیں تکلیفی ہے، ہرچ ڈولیں آئی سرا مصیبتی بھی ہے، ہمت کاری ہیں اے۔ وتی چکا وصیت کنگئی۔ پدا فرمانی، ولا تصعر خدک للناس ولا تمشی فی الارض مرحا۔ گوشتے وتی دیما تاب مدے مردمانی کرا۔ بزاں تکبر مکن مردمانی سرا۔ مردماں گندے وتی دیما تاب دے، پلانی چیے، پلانی آئی چکیں، غریباں گندے وتا متکبر کنے، اے چیزاں مکن۔ وتی دیما تاب مدے۔ او دنیا گوشتے تو وتی رواجاں ملان مبی۔ بزاں چو پہ تکبر تو راہانی سرا روئے۔ وتی گاماں ہنچو کنے کہ من متکبریں مردمیاں، تکبر مکن۔ گوشتے، ان اللہ لا یحب کل مختال فخور۔ اللہ چوشیں مردم دوست نبی متکبریں۔ ما وتی چکاں بزاں ادب بہ سکارینیں کہ مردماں گوں چے ڈولا پیش بیانتے، وتی اخلاقاں چے ڈولا بکناں، توری غریبانی گوما۔ اشی مقصد ہمشی منی دوستاں۔ و فرمانی، واقصد فی مشیک، و تئی گام بایدیں درمیان بہ بنتے۔ بزاں نا کہ متکبر بہ بی، نا کہ نابود بہ بی، اناں درمیان بہ بنتے گام۔ واغضض من صوتک، او وتی آواز گوشتے کم کن۔ اگہ مردمان گوں ابر کنے، آواز وتی برز مکن مردمانی دیما۔ آواز برزی شریں چیزے نہیں۔ فرمائنیتے، گوشتے، ان انکر الاصوات لصوت الحمیر۔ گوشتے، درستاں چہ بدتریں آواز، اللہ کرا گنتریں آواز، ہر آوازے۔ ہر آواز برزیں۔ اگاں برزی آواز ء پہ جاک و کوکاراں یک شری بہ بیتیں، گڑا ہر آواز درستاں چہ بزتریں۔ اللہ مثال دئیگیں، گوشتے، اے چیز بزاں انسان مکنتے۔ مردم متواضع بہ بیتے، مدام وتارا جہل بکن، وتی ہبراں مردمانی گوما تو ہبر کنے، وہدے مردمانی گوما وتی رواجاں، وتی نندگ و پادایگاں۔ منی دوستاں، اے وصیتاں ما بایدیں وتی چکاں اے چیزانی وصیتاں بکنے۔ وتی چکاں اے چیزاں بسکاریں، عقیدہ آئین پکا بہ بیتیں، دین اسلام عقیدہ بزاننتیں، نماز قائم بداراں۔ اگاں غلطیں چیزے گندنتیں، غلطی ء غلطی بگشاں۔ مردمان دیما شر مکننتیں، اناں غلطی ہرچی گنداں کہ مردم کنگا، ما گوشت نہ کناں، ما مردمان گوما غلطیاں کناں، اناں غلط غلطیں، شری شری ایں۔ اے چیز بایدیں مئے چک اے چیزاں بسکنتیں۔ صحابہ کرام ما ہنچو مثالی دا ہمے ڈولے بیتگاں۔ منی دوستاں، یک مثالی دیں، صحابہ کرام بیتگ چک چی ڈولے تربیت داتگاں۔ یا روچی عمر الفاروق خلیفہ چو بازار روگا بیتے مدینہ، گونڈو ہمدا لیبا باں۔ گونڈو وہدے کہ عمر الفاروق گندن درو تچنتے۔ چی عمر فاروق بیم ہمے ڈولا بیتا۔ مزنیں مردیناں ترستا، صحابہ آئی کرا۔ دگہ چکاں۔ چک درو تچنتے، یک گونڈویں چکے ہمدا اوشتیتے نہ تچی۔ آئی نام بی عبداللہ ابن الزبیر، مزنیں رندا گڑا صحابی ہے۔ عبداللہ ابن الزبیر ادا کسان بی۔ گڑا عمر الفاروق ایشی متعجب بیتے۔ کہتیں جستی کن، گوشتے تو چیا دیر نیاتکے منی راہ سرا؟ چاری چی جواب دا منی گونڈو؟ گوشتے یا امیر المؤمنین، من غلطی نہ کتا کہ من ترا چی بترساں۔ من چیا دیر، من غلطی نہ کتا۔ من چیا من ترا چی بترسی؟ او نا کہ گوشتے راہ انچو تنکیں کہ من راہ پراہ بکناں تئی واسطہ۔ خیال بکن منی دوستاں، چی واسطہ؟ آئینی مات پتا ہمے ڈولیں تربیت داتگاں۔ اگاں من غلطی نہ کتا، من نہ ترسیتے۔ ہمے ڈول ء بایدیں ما وتی چکاں بسکارینیں، انچیں تربیت بدییں۔ منی دوستاں، چیا مئے چک امانتاں۔ اللہ سبحانہ و تعالی مارا داتگاں، قیامت روچ ء مارا اشانی تربیت جست بیتیں۔ و بازیں مردم منی دوستاں اے چیزا بے حیال ایں، وتی چکاں تربیت نہ داں۔ ہاں، وتی چکاں آپ و لاپ برابر کنتے، ہرچی کہ دنیائی چیزے لوٹے دنتے، وانینیتے، بلے دین نیمگا چوکی باز کمزوراں۔ دین نیمگا وتی عقیدہ نزاننتے۔ ہمے چک وہدے کہ عقیدہ وتی نزان، ہرچ ڈولیں فکرے آئی دماغ سرا بیتیں، آ گڑا گمراہ بی، وتی دینا یلو کنتے۔ منی دوستاں، مئے شمئے سرا واجب ایں، ما وتی چکاں شریں دین اسلامی تربیت بدییں۔ و باندا پدا انشاءاللہ مئے شمئے ملاقات بیتیں، مجلس بیتیں۔ اے مبارکیں مجلس ءَ مئے انتظار بکنے۔ و شما اللہ سبحانہ و تعالی میارے۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد. رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم.